اچھے بندے تئی وای تئی چی؟ کہ بیا ات گوہارا منی۔ شادو، شادو جنان، باز شادہ شادی۔ منا من چو گوشتا، گوشی سانگ کناں تو مجبوری کناں، بلے دلا مانازا چہ ابید اصل۔ گڑا بیا اے گوہاراں جمبئے۔ وقتی آروس و سیری سمبہت، شما گوک و پس و کوشی کنے کہ ہمساہگاں دعوت کنت، پلیں تگراں پچ کنت، شما نی دہل و دماماں ساز کنت کہ شہداد گوں شاریا گلیں شما عمرا سالونک کنت۔ کہ شہداد گوں شاریانی ماناز شہداد ءَ زور بوتگ گوں شاریا، تو وتا گمیگ مکن، ترا دگہ جاگہے سانگ دیاں۔ شہداد منی کسانی ءِ دشتار انت، من نزوراں کسا، اگاں زوراں گڑا بس شہداد ءَ زوراں۔ تو پہ شہداد ءَ دلمان بو، آ تئی جنک ءَ وش انت، تو سرجمیں زند ءَ وتارا کوٹی ءَ سر گرزیں۔ اے منی وتی سری پیسلہ انت، شہداد ءَ چہ ابید من کس ءَ نزوراں۔ گوشتی آروس و سیری سمبہت، شما گوک و پس و کوشی کنے کہ ہمساہگاں دعوت کنت، پلیں تگراں پچ کنت، شما نی دہل و دماماں ساز کنت کہ شہداد گوں شاریا گلیں شما عمرا سالونک کنت۔ گوشتی من ہنچوشیں کارے کناں مہنازا گوں کہ کسا نہ کرتا پیسرا۔ آ شہداد بے ننگی ہوار داگت منا تا محشرا۔ کپتگ و لوریگیں جنا و ایوان دا پہردامنا۔ شہداد ءَ ہمائی جن گپتہ، منا و ہچ بئے نہ کنت۔ اے ماناز ءَ منی سرجمیں وشی برباد کتگاں۔ نوں من ایشی ءَ وش بوہگ ءَ نئیلاں۔ شاری ءَ چارت، چو شہداد منی گپاں باور نہ کنت۔ یک شپے مہلوک وتی سرا وابان انت۔ شاری چہ وتی تاک ءِ سرا پاد کیت و رو عمر ءِ سواساں پادا کنت و دیم پہ مہناز ءِ تاک ءِ سرا روت و آودا آپے زوریت و چمشودے توکا ریچیت و ہمے آپانی نامگا پاد کنت۔ تئی ٹک جنو چم روشنی زی۔ سوبی برے چی گوشتہ شاری ءَ شہداد ءِ کرا؟ شہداد ہمائی منی گونا گپاں نئینا، تو سک ملور ہم لگگے۔ نیزدار گپتگا پر تو کہار۔ مہنازا گونی من قاصدے راہی کتا۔ ہزم وتی لوٹائتاں نی بیایت منی برات و پتاں۔ کش تگرد و پتران دیوان منی شاہی کافراں۔ چون ئے شما، جوڑ ئے؟ ما وشیں۔ وہداں گراں کہ ہا چہ اپسا ایر کئیت۔ تو بزاں مارا ہمے واستا توار کرتگ، بلے بروئے تو کہ وداریگ ئے پہ وتی لوگ واجہ ء۔ اے چاریں دزگوہار روگا بنت، گڑا شہداد ء گنداں۔ شہداد ء دل ء ہما شاری ء کتگیں گپ کاینت کہ ہومر گوں ماناز ء کت۔ شہداد ہمودا چہ ماناز ء جنگ ء شروع کنت، داں لوگ ء کاریت۔ ماناز باز گوشیت کہ من بے گناہ آں و سئے رندا قرآن ء سوگند ء ہم وارت، بلے شہداد باور نہ کنت و ماناز ء سوگند دار۔ ماناز، شہداد ء تئی سانگ داتگ انت۔ نوں تو شہداد ء جنین نہ ئے، برو نوں ادا چہ۔ اے دراہ منی سرا بہتام ء، من وتی پت و براتانی سوگند انت۔ سوگند ء ورگ ء ماشاءاللہ تو گرگ نہ بئے، بس انت سوگند مہ ور، برو نوں ادا چہ۔ من وتی بے گناہی ء پیش دارگ ء چہ ابید ادا چہ ہچبر نہ رواں۔ گوشتی نی بیارے گوشوکیں لانگواں۔ شر سوکیگی کتگ دے۔ گوشتی شہداد چار کل کشا۔ شما گپی ء سرپد ئے؟ شہداد ء ماناز ء سون داتگ انت۔ ہئو کجام؟ ماناز و چوشیں جنکے نہ بوتگ، بلے باریں چیا سر ء ہوش شتگ۔ او اللہ، مردمے سر ء ہوش ء وت ببا۔ ماناز و چوشیں جنکے نہ بوتگ، بلے باریں چیا سر ء ہوش شتگ، بلے باریں چیا سر ء ہوش شتگ۔ ماناز و چوشیں جنکے نہ بوتگ، بلے باریں چیا سر ء ہوش شتگ۔ کاٹی کہ زانانا گدائی بی۔ او کپو کوکو، تو کوکو کھنئے گندے پا۔ من چیا وتا چیر کناں مھلوک ء دیما؟ من کہ ہچ نہ کتگ، گڑا من چیا لوگا بننداں وتا بہ ٹپیناں؟ من چو کت نہ کناں، من ہچ نہ کتگ، گڑا من وتارا چیر کت نہ کناں۔ سیرت عمر من گورگی کلی بریری۔ بیارت اوار بوئیں دونا، بیارت اوار بوئیں دونا۔ تاسا گسا این مہلباں، بیارتی اوار بوئیں دونا۔ تاسا اہوں این مہلباں، منی ما پری بیکاں جنت، منی ما پری بیکاں جنت۔ من ہما انجیر ء پتن تاکاں، برز ہما کوہانی سرا رستاں، گیشتر پما گٹ و سرشما بوتاں۔ من ہما باگ ء برزتریں درچکاں، سر منی ہچ گواتاں نہ چنڈینتگ، وشانی ہوراں بن نہ میسینتگ، بید شہداد ء نوکریں ریشاں۔ اماں من ہچ نہ کتگ، اے دراہ منی سرا بہتام انت۔ من زاناں منی چک تو چے ہچ کار کت نہ کنئے۔ شہداد ء سرا منی کلاں ارادہ اتاں، بگو سوگند ء بندوبست ء کناں، سوگند وری۔ شر انت تو شہداد ء سرا مئے کلاں ارادہ ئے۔ اے نندیک ء سبب چو اے وڑا انت کہ منجلی ء تیل یا روگن مان کنگ بیت و چیرا آس روک کنگ بیت۔ و ملا مندریک ء دم جنت و تیلانی توکا دور دنت و ہمائی سرا کہ بہتام انت، آ وتی دست ء راہ دنت۔ گیپت ءُ کشیت ءُ رو وتی بے گناہی ءِ مستریں درور ءَ پیش کنت۔ شہداد گوشی، منا معاف کنے، منا چہ مزنیں ردی بوتگ۔ شہداد ءَ پہ دروگیں بہتامے ماہناز ءَ زہم داتگ۔ شہداد گوشی، اے گپ منا درست شاری ءَ کتگ ات۔ گوشاں کہ اپ تئی اپ لوگ ءَ بند بیت، لوگے کہ دپ ءَ چہ کپتگ، پدا چنگ نہ بیت۔ شہداد ءَ بائدیں ماہناز ءَ زہم مہ داتین ات۔ من شہداد ءِ گونا انچو مہر کتگ، من زانتگ ات کہ آئی ءِ سور بوتگ، بلے انگت من شہداد گوں، بلے من چو نزانت شہداد نامرد بیت۔ اپ کلا تاچینی منا جان ءُ منی سونا دا۔ ءُ منی سونا دا پہ دو پوستے شاری ءِ دروگاں شہداد ءَ بگو شاری تئی ہمراز نہ بیت ءُ شاری تئی ماہناز نہ بیت۔ گشادا دور کتگ، نال گپتگ ءُ آسا کتگ، دست دموکی ساز کتگ، آ نال آسنیں سہر ترتگ، مہنازا گوں من یک دریسے پر کتگ۔ ماہناز، تو انگہ کسان ئے، سرجمیں زند ءَ جنوزام بوت نہ کن ئے۔ ما ہم نوں کماش ایں، جند ءَ بیسہ نیست، بلے مرگ ءَ چہ پیسر ترا الم سور دیاں۔ من ہمائی ءَ گراں کہ آئی ءِ گونا منا بہتام اش جتگ۔ من عمر ءَ گراں۔ عمر یک ادارے اتکگ ات ءُ کلانی مہمان بوتگ ات۔ من پہ چنڈے نان اللہ ءِ نام ءَ داتگ ات، بلے شہداد ءَ منا گوں عمر ءَ بہتام اش جت ءُ منی سہم داتاں۔ نوں من گوں شہداد ءَ آسے پر کناں۔ ما شکر، تو چون ئے؟ ہاں، ترا مرچی ہیر انت تو اتکگ ئے؟ شہداد گوشی، من ماہناز ءَ گوں عمر ءَ گنداں، منی جبین سچی، ماہناز ءَ بگو من بے ترا نہ باں، ماہناز ءَ بگو من بے ترا نہ باں۔ شہداد ءَ دنیا یلہ دات شت۔ دراہ نہ باں۔ اگر دراہاں کہ برجاہ نہ باں، حتماً جائے گیت کندی کناں۔